أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را. تلك آيات الكتاب وقرآن مبين. ربما يود الذين كفروا لو كانوا مسلمين. ذرهم يأكلوا ويتمتعوا ويلههم الأمل فسوف يعلمون. وما أهلكنا من قرية إلا ولها كتاب معلوم. ما تسبق من أمة أجلها وما يستأخرون. صدق الله العظيم. Macállah. Assalamu alaikum warahmatulláhi wabarakátuhu. Zeduggún Rohingya Islamic Vision channel ore subscribe goijjó de asé, onoráre ekkán request gorá zar, uggúa añárar Rohingya Maulana sáb, Háfez sáb, tóile uggúa noya channel kúille, tóile channel híbar mazé Islamic bayanat ókkol uçé ar Islamic or babote, yáni din Islamor babote mosáil ókkol hól gorit faribá. Tóile añár torfóttun onorálla bóli yián request, ki hoilé, zeduggún Rohingya Islamic Vision channel ore subscribe goijjó de asó, tóile añár bái híbaró channel ore, Islamic Bayan channel ore onorá subscribe goríba bóli acá gorír. Tóile tañí yó kissú hotá hoitó sar, onorá fúniso. السلام عليكم ورحمة الله وبركاته۔ میں نے ایک نیو چینل کھولا ہوں اسلامک بیان کے نام سے۔ اس میں ہفتے میں جمعہ کے دن بیان ہوتا ہے، باقی دنوں میں آپ جو بھی سوال کریں گے، اسلامک طور پر جو بھی آپ سوالات کریں گے، اس سوال کی آپ کو جواب دیا جائے گا۔ انشاءاللہ آپ کے مطابق ہی ہوگا۔ اور ہفتے میں ایک دن بیان ہوتا ہے جمعہ کے دن، باقی دنوں میں آپ کچھ بھی کسی بھی طرح کے آپ سوالات کر سکتے ہیں، اس میں آپ کے سوالات کے جواب دیا جائے گا۔ اور اس ویڈیو کی ڈسکرپشن میں ویڈیو، وہ چینل کی لنک دیا ہوگا، پلیز آپ اس کو شیئر کریں اور سبسکرائب کریں۔